لما وصل موت وتقرب عرضا عيونك والدمع صار، ما فكرت بحساب وقتها غاب، حسبت بيك شلون تضغط. ترى دمع الشماتة سالفتنا اش بدا واعلن وتهم سالفتنا، ولك سالفتنا اش علينا قعد نكمل، اش علينا قعد نكمل. الله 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 هي هاي. علينا قعد نكمل سالفتنا، انا ارتاح لك شو تقول بي.